قدوس بیزنجو ساری ختم کتگ، ما باڑے مخالفت کتا، ما پلانی مخالفت کتا، مولانا زیاں باڑے مخالفت نہ کتا۔ زی سوبی من صحافی جست کت کہ نی تئی سر، شمئے سرا الزام جتگ کہ شما اسٹیبلشمنٹ مردم ئے۔ او ما اے گپا ما انجوائے کنگا ایں۔ ما انچو تفریح زیرگا ایں۔ اسٹیبلشمنٹ مردم ما ایں۔ عمان ءَ، عمان ءَ تفریح کنگا ایں۔ ادا کرنل صاحب گوشی، بیا بیگہ چائیں عمان ءَ، اودا یلدت کوسٹ گارڈ کے چوشنا چیے؟ وشی نام ہے ورگ جاگہ۔ ہاں؟ میس۔ ہمدا کہتے ورگ ورگا اسٹیبلشمنٹ ہے منا۔ بوتانی بیماریں، گوادر ہمے واسطہ بوتانی صاحب نہ کہ بیماریں، بزگ گردہ مریض ہیں۔ آتک نہ کن گوادر ءَ، انی گوادر ءَ اتکا، کوسٹ گارڈ کیمپ ءَ زوران ءَ ورگ ءَ اتکا، ورگ ءَ تو بیمار نہ ئے۔ ورگ ءَ تو بیمار نہ ئے، چور کنگ ءَ تو بیمار نہ ئے۔ قوم ءِ مسئلہ بیمار ئے۔ اسٹیبلشمنٹ مردمے نہ۔ انی ادا جی ڈی اے اسپتال ءَ پاک آرمی تعریف ءَ تو۔ ریلیاں تو گون ئے۔ کر و کشا تو ئے۔ پلان دن تو منائینے، پلان روچ تو منائینے، تو گوں تئی کزن شما ئے، ورگا شما کرا ئے۔ ایم پی اے، ترا ایم پی اے کیا بنائینتا؟ زانا ما بیوقوف ایں؟ ما و ایکا زانیں 30 کروڑ، 40 کروڑ تو کجام بریگیڈیئر ءَ داتا؟ ما و ناما گت کناں آئیے۔ کو 40 کروڑ تو داتا کہ منا ایم پی اے بکن۔ اور شمارا ما زانیں ہم، اگر ترا اسٹیبلشمنٹ بگوشی کہ نی تئی باری نئے، نی اے چکرا ما ترا نیاراں، تو ووٹ کاغذاں پر نہ کنے، عمان ءَ رئے۔ کاغذاں پر نہ کنے، عمان ءَ رئے۔ گوستگیں الیکشن ءَ چون بیتا؟ انی بھی ترا کئے سپورٹ کنگا ئے؟ انی بھی تئی سپورٹ کیا؟ مئے وھدا صحافیانا فون کتگ ء دھرنا ء کوریج مہ دئے۔ مریتاں۔ کوریج ء مخالفت، صحافیانا فون، وتی ہما داشتگیں مردم لوٹائینتگاں کہ کوریج مہ دئے، مرے۔ پدا افسرانا بھی مارگ ء۔ شکیل مارتا۔ اگاں منی گپ ء سرا افسر آرگ با، گڑا منی گپاں بزیر ء شکیل ء را دے۔ شکیل بلے رو۔ ہمے افسر فشریز ء کہ حمید منی گپ ء سرا آرگ بیتا۔ تو ایشی ء ٹرانسفر کا، من تئی شکریہ ادا کناں۔ را دئے۔ شکریہ ادا کناں، را دئے۔ بنارتانا را دئے۔ انی جیونی ء کاس الکاسیں مردم، جیونی ء بھتہ خوری بیگ ء ٹرالنگ ء سرا۔ اودا چنتا، چنتا، چنتا۔ وتی کاسیں مردم اودا ٹرانسفر کتگا تاکہ جیونی ء ٹرالرانی بھتہ ء بگراں۔ جیونی ء ٹرالراں چہ بھتہ بگراں۔ پدا پیسہ کجا چہ آئے گئے؟ اے بیوقوف گوشی بلکیں کالی بٹ منی کالی بیٹکا بی، دگہ ہچ جاگہ بٹ نبی۔ وارینو کاتم تائی کالی منا، دگہ مردم سچے شدیاں۔ پیسہ زر زر من کرا۔ اے قوم کہ مئے واسطہ جان داں، ایشانی کرا زر چیے؟ کہ جان دئیگا تیاراں، اشانی کرا زر چیے؟ اشانی کرا دولت چیے؟ اشانی کرا عہد۔ منی یک کارکنے، یک کارکنے مئے یک کارکنے پسنی ء اوشتی، مین چوک سرا سیٹانے گوشی یک کارکنے۔ سیٹانا گوشی، ہما سیٹ کہ ماہیگیر تنگ کتگ انت، آئیارا گوشی پاد کئے کہ پلان سیٹ، تو وتی پسنی ء جائیداداں، پسنی ء فیکٹری ء قیمت کن، انی من کرا چیک ء بزیر، پسنی ء یل دے۔ یک کارکنے، یکے۔ یک کارکن، یک تو تحریک ہے۔ آئی اے جذبہ ہے۔ آ مخاطب کا ہما ظالما کہ وتی جائیداداں، وتی فیکٹریاں، پسنی ءِ جائیداداں قیمت کا، چیک ءَ انی دا، پسنی ءَ یل دے۔ گڑا اے کارکن منی دھرنے ءَ نہ چلائینی؟ گڑا اے کارکن منی تحریک ءَ نہ چلائینی؟ گڑا منی اے کارکن پورے نظام ءَ نہ چلائینا؟ پیسہ کجا چیا؟ گوشی پیسرا مردم زیادہ بیتا، بریانی زیادہ کتگا، کلی گوشت بو اتکا۔ انی گوشت زیادہ ہے، وروک نے، وروک نے۔ بلے برات، قوم وقتے کہ تحریک تحقیق بکن، پدا ما اسٹیبلشمنٹ ءَ گا، ما عملہ مرچی چیلنج دے گا۔ تو وتی دو مردم یک کمیٹی بنائین، وتی دو مردم، وتی، منی انا، وتی۔ ای برا بل روا ایم آئی کرا، روا ایس آئی کرا بروا، دوینا سوال بکنا کہ مولانا تئی مردم ہے یا عمل تئی مردم ہے، پدا رپورٹا ملا فاضل چوکا پیش بکنا۔ پدا رپورٹا ملا فاضل چوکا بیارا۔ دوئینانی کرا کمیٹی عمل تو وت بنائین۔ تئی مردماں بلے، منی مردم مزیر۔ دوئیں ادارے رو سوال بکناں کہ کئے کئی مردم ہے، کئے کجا چے ہدایت زیری، کئے کجا چے رہنمائی زیری، کئے کجا چے ہدایت زیرا۔ مئے پائل و نے، تو کمو چم پیش دارے۔ ما خدائے قسما ورگاں پدا، تو کمو اسٹیبلشمنٹ ءَ گوادر ءَ چم پیش دار۔ نیو ٹاؤن ءِ کیس ءَ شما جیل ءَ رئے، نیو ٹاؤن ءِ کیس ءَ جیل ءَ رئے۔ تو کمو چم پیش دار۔ 45,000 ایکڑ زمین تئی نام ءَ، ہمے کیس ءَ تو جیل ءَ رئے۔ تو کمو چم پیش دار۔ لکھانی ایکڑ زمین قبضہ کتا، ہمے کیس ءَ تو جیل ءَ رئے۔ آپ ءِ مدہ، آپ ءِ مدہ، ماہے 30 کروڑ، 35 کروڑ، 40 کروڑ ادا خرچہ بیتا۔ آپ ءِ مدہ کرپشن ءَ شما جیل ءَ رئے۔ کمو چم ما پیش دار۔ اسٹیبلشمنٹ ءَ کمو چم پیش دار۔ شمئے فائل ءَ، شمئے ثبوت ءَ، شمئے کیس ءَ، مئے چے ءَ؟ مئے کجام کیس ءَ؟ کہ کلاہ، ما کلاہ دزتا؟ اے چادر مئے کی کرا دزتا؟ مئے کیس چے ءَ؟ کجام پائل ءَ؟ پائلاں بیار۔ تو منی مخالف ئے، وزیر تو ئے، ایم پی اے تو ئے، سجے نظام تئی دست ءَ، ڈی سی تئی دست ءَ۔ یک کلداری ثبوت پبلک گوادر ءَ، ضلع گوادر ءَ دیما بیار کہ مولانا و مولانا سنگتاں پلان جاگہ کمیشن زرتا۔ بیارے۔ پبلک ءِ دیما بیارے، قوم ءِ دیما بیارے، عوام ءِ دیما بیارے، بیارے۔ کرپشن تو بکن، زمیناں تو دز، ٹرالراں چہ تو بھتہ زیر۔ پسنیا یک مردے ءَ، پسنیا ہمشانی مردمے۔ گوشی کہ من ءَ روچے گوشتگ کہ ٹرالراں چہ کدی ما بھتہ زرتا؟ گوشتا اناں، تو کدی بھتہ زرتا؟ بلے یک چکرے تو بھتہ پیسہ حصہ منا داتا، تو نہ زرتا۔ یک چکرے منا بلے تو یک حصہ داتا، تو نہ زرتا۔ ما کدی گوشتا تو زرتا؟ ہما وت گوشا۔ اے ٹرالر انچو آئیگا نہ، اے بارڈر بھتہ خوری انچو چلگا نہ۔ ما یعقوب بیزنجو منی پارٹی نہ، مانی مخالفاں۔ بلے الیکشن مہم چلگایا، تو گو کہ یعقوب گوادر والا، پہلے تاریخ اشیس، تاریخ کے ستم، ضلع گوادر مالوک نی وتی یادداشت صحیح بکنا۔ شما منا بگوشے، یعقوب ایم این اے کیا کو؟ کیا کو؟ گوادر ءَ، ضلع گوادر ءَ پوسٹرانی سرا یک نیمے حمل ءِ تصویر، دومی نیما یعقوب ءِ تصویر۔ ضلع گوادر ءِ مالوکاں تو تعریف کو کہ اشیا چہ فرشتہ ترے مردم نے۔ ایم این اے بنائیں۔ اسمبلی ءَ را دا۔ پدا رندا گو کہ گوادر والا اے کہتے اے ڈول بی، اے کہتے ہما ڈولا بہ گئے۔ تو گو من کایاں، منشیات اڈہ ختم کناں۔ منشیات اڈہ ختم؟ آ مارا گوشگا جی مولانا دھرنا، منشیات اڈہ و ہنگاستا۔ دن وزیر مائے۔ شراب خانہ ہنگا پچا۔ دن وزیر مائے۔ ٹرالر ہنگا۔ دن وزیر مائے۔ بارڈر ءَ بھتہ خوری انگا چلگا ایں، وزیر مائیں، اختیار مئے کرا ایں، اقتدار مئے کرا ایں، وزارت مئے کرا ایں، تو مارا بیار۔ ما کائیں شل نیوا، نی کہ زیے انٹرویو ما سچے مردم مہلوک ءَ اشکتا۔ ایشی توکا اعتراف کنگا ایں کہ ضلع گوادر ءَ ما چلائینگا ایں۔ ضلع گوادر ءِ اختیار مئے کرا ایں، الحمدللہ۔ ما لوٹے کجام افسر ہمدا بی، آیا نہ لوٹے ادا نہ بی۔ ما چلائیننے۔ ہما ڈولا ما لوٹے، ہما ڈولا بی۔ ادے اختیار مئے کرا ایں۔ ادے اقتدار مئے کرا ایں۔ تو اعتراف کتا، انی بلدیات ءَ ما ترا شکست داتا، نی تو تیاری کنگا ئے۔ انشاءاللہ دیوال سرا نکتا، 6 ماہ تئی کرا ایں، پدا تو ایم پی اے بھی نہ بے، تو ادے ووٹ بھی نہ گرے، تو وت تو زانے ہم، تو دلا بھی زانے، تو روگا ئے، روڈ افتتاح کنگا ئے، پشت مردم آواز دے گش، واہ تو تیری کو آ۔ رو آ پائپ افتتاح کنگا ئے، پشت مہلوک آواز دے گئے، واہ تو تیری تی ڈنڈے۔ تو روگے اسپتال افتتاح ئے، مریض پشت آواز دے گیا، واہ تو تیری تی ڈنڈے۔ رے کالج افتتاح کنگا ئے، پشت قوم آواز دے گئے، طالب علم آواز دے گیا، واہ تو تیری تی ڈنڈے۔ حیران ئے وے، پائپ دے گیا، انگاک تو تیری۔ اسکول دے گیا، انگاک تو تیری۔ روڈ دے گیا، انگاک تو تیری۔ یا روچے نشتگے میٹنگ چہ بلائے، پیسرا نہ داتا، گوشی ما نہ دے گئے، داتا تو تیری کے تعریف آئے۔ نی پیسرا گوشتی شر شر مردمانی فون چست نہ کتگ انت۔ شر شر مردمانی۔ نی کم مس کال ور ٹنگ نمبر چستے۔ ٹیلیفون والا گوشا چی واہ تو تیری، تئی کمال ہے۔ واہ تو تیری، تئی کمال ہے۔ پیسرا ما جتا فون، جتا فون، جتا فون، کسا چست نہ کتا۔ نی کسانو کہ یکے رنگ، انگا یکے رنگ پورا نے نمبر چست بیگے۔ ہمیں دوران چی واہ تو تیری۔ کمال ہے ترا۔ نی نمبر چست۔ من سرا یا غریبے یا سرا۔ انتہائی غریبے۔ روچشی میر غفور مسقطا چہ من فون کتا، مشتا واہ تو تیری کو آ۔ تئی کمال ہے۔ آ زانا، آ چی بکنا، امی مزاحمت کامیابی آ۔ گوادر پدا کجا علاقہ بیتا گوادر؟ ڈی سی آ، ڈی سی آ 10 10 کروڑ داتا کہ منا گوادر ڈی سی کن۔ سرکار گٹا گی کاری گوادر ءَ برو شما نیائے۔ چیا؟ وجہ کئے؟ وجہ شما ہے۔ وجہ قوم بیدار ہے، عوام بیدار ہے، مہلوک بیدار ہے۔ نی شما مزاحمت ءِ راہ، جدوجہد ءِ راہ اختیار کتا۔ ہمے پٹواری بیتگا مزن گردن پٹواری۔ منا انگت تک چکا 30 40 مردم ملتا، اشی ما شتگے پٹواری کرا کہ ٹرانسفر کن، چی کلک برے۔ مشتو ما رواں مچ مولانا کرا۔ انہ نہ نہ بے بے نند گپ جنے ماتو۔ لاتی کار مفتا کتگے۔ لاتی ٹرانسفر مفتا غریبانی۔ لاتی 2 لکھ کے جاگے 5000 آتکگا۔ اے کئے؟ حق دو تحریک۔ حق دو تحریک۔ شمئے مزاحمت، شمئے کامیابی، اے کامیابی دیما روگا ایں۔ انشاءاللہ، اے کہ بے خوابی انچو کہ یک سنگتے گپا کہ کہ میڈیکل اسٹور ءَ واب ءِ گولی ختم بیتگاں۔ واب ءِ گولی نے، ہمے سیاسی دکان چلائینوکاں واب ءِ گولی گتگاں۔ شپا وراں وپساں، انگا واب نہ کپاں، انگا واب نہ کپاں۔ ما چے جرم کتا؟ ما چے جرم ہے؟ مئے جرم، ما حیران ہیں۔ ما ہمے گپا حیران ہیں کہ مئے جرما بگو، مئے گناہا بگو، مئے کوتاہیا بگو، مئے گناہ چی ہیں؟ مئے گناہ ہمشیں ما پلاٹ نہ دزتا؟ مئے گناہ ہمشیں کہ سنگار نہ لوٹتا؟ مئے گناہ ہمشیں نیوٹاؤن ما قبضہ نہ کتا؟ مئے گناہ ہمشیں ما ٹرالر چہ بھتہ زیرگا نہ؟ مئے گناہ ہمشیں منشیاتا چہ بھتہ زیرگا نہ؟ مئے گناہ ہمشیں ما مئے چکانا بازیاب کن؟ مئے گناہ ہمشیں، اے گناہ، اے گناہ، اے خطا؟ چیک پوسٹ ءَ ختم کن، ماہیگیرانی تذلیل مکن، قوم ءِ تذلیل مکن۔ اے مئے گناہ، اے مئے خطا۔ مارا سیاست کنگے حق، غریبانا سیاست کنگے حق نے۔ میرزادہ سیاست بکن، امیرزادہ سیاست بکن، سردارزادہ سیاست بکن، نوابزادہ سیاست بکن، شہزادہ سیاست بکن۔ ماہیگیر چوک، غریب چوک، مزدور چوک، ہر گاڑی والا چوک، عمال چوک، آئی ءَ را سیاست کنگے حق نے، آ غلامی بکن، آ غلامی بکن۔ ما زیبی کو کہ مارا غریبانا ہمے ڈیوٹی داتگے کہ شما سیر کنے، اگر شمارا چک بی، شما غلام پیدا بکنے، اور ما سیر کنے، ما امیرزادہ، سردارزادہ، نوابزادہ پیدا کنے، شما غریب پیدا بکنے، شما غلام پیدا بکنے۔ بلے حق دو تحریک اے گوشی نی غلام شما پیدا کنے، غریب نی امیرزادہ پیدا کن، نوابزادہ پیدا کن۔ ما غلام پیدا نہ کنے، آزاد انسان، آزاد انسان، غیرت مند انسان۔ نی غریب چک پیدا کن، بلے غیرت مند چک پیدا کن، بہادر چک پیدا کن، با ہمت چک پیدا کن، حیادار چک پیدا کن۔ ما کسی بیٹکانی تواب نہ کنے، کنے؟ بیٹکانی تواب کنے؟ ما ہما روچا بلدیاتی الیکشن ءَ پیسر وقتے کہ من گوستگاں مئے گلیاں، من گلیانی حال دیتا، منا رزلٹ معلوم بیتا کہ نی خلاص، نی قوم بیدار ہے، قوم بیدار ہے۔ انگا مردم آ چو انگا فون کنگا، تو من کرا نیائے، ترا من جنت الفردوس دیں۔ انگا فون آیا۔ فون کن، تو من کرا نیائے، 100 ایکڑ ترا دیاں۔ اما 100 ایکڑ نہ، گوشی کجا 100 ایکڑ؟ ما نہیں گندے۔ پیرو کہ من زرتگ تا ترا نہ داتا، پتہ ہی نامہ کنانے۔ 15، 15 سالیں غریب کواراں، اشانی ناماں نہ کتگ انت۔ نی فون کنگ آیاں غریب و یتیماں کہ تئی ہما 15 ایکڑ منی غلطی ءَ نام اتکگاں، من تئی نامہ کنانے۔ کدی کائے؟ ارشد ءَ را دے، تئی نامہ کنتے۔ پیسرا نہ کتگ چیا؟ پیسرا نہ کتگ چیا؟ شنکندر زمین، ڈور زمین، یا نگور ایریا، چپکل متی بھی تمام ایریا۔ چکد زمین غریبانی شتگا۔ سورا، سورا جند سیاد، پسنی جند سیاد، جند لوگ ترسات، ناکوزات، جند حقیقی، حقیقی کونی رشتہ داراں۔ آنی لوگ ءَ جاگہ تو برا، کٹکاں بزگ، تو پتر تو پشتا پورے روڈ ظاہر ہے۔ اشانی زمین وارتگاں۔ اشانی زمین وارتگاں۔ بلے حق دو تحریک انشاءاللہ شما گندگا ہے، و آئندہ بھی گندے۔ ہر مردمے گندگا ہے کہ حق دو تحریک زندہ باد، حق دو تحریک زندہ باد۔ حق دو تحریک، حق دو تحریک۔ نی روڈ بھی نی پلان پی ایس ڈی پی ایکا پیسہ، پلان پی ایس ڈی پی ایکا پیسہ، پلان پی ایس ڈی پی ایکا پیسہ، پلان پی ایس ڈی پی ایکا پیسہ۔ نی چکا پیسہ آئے گئے۔ پیسرا گوشتگے پیسہ نہیں۔ پیسہ و پاکستان دیوالیہ ایں۔ اے پیسہ کجا چہ آئے گا؟ ما و زانے بازیں جاگہ پراڈ ایں۔ 1 ارب روڈ ایں، پیسہ نے، 5 کروڑ داتا، 10 کروڑ داتا، 5 کروڑ تقسیم بیتا، 6 کروڑ بار کتا، سجنا کمیشن وارتا، پیسہ نے۔ چی روڈ مکمل بی، روڈ قیامت مکمل نہ بی، صبر کا۔ ما روڈانی سرا وت رہیں۔ ما روڈانی سرا وت رہیں چکر رہیں، آئینی معائنہ کنیں، ما سجینا چاریں، وتی تئی پروجیکٹ تو گوشگا ئے، ما بھی نوٹ کنگا ئے، پدا رہیں، تو جو جی ڈی اے اسکول چیا رو، ادھر وزیر ئے، ما وزیر نہ ایں۔ ما و تو بقول تئی کہ سجیں امور ما چلائینگا ایں۔ بقول تئی سجیں اختیار گوادر مئے کرے، تو وا شکست خوردہ ئے۔ قومانی مارا زرتا، تو وا شکست خوردہ ئے۔ انی ما دورہ کنیں، اسکولانی دورہ، اسپتالانی دورہ، دیہاتانی دورہ، شہرانی دورہ، سجیں یونیورسٹی ء کالج ء دورہ، ہر جاگہ ما دورہ کنیں۔ ہر جاگہ ریں جائزہ گریں، مارا کئے داشت کن؟ داشت کئے کہ؟ جی ڈی اے اسکول ء چیا دورہ کتا بھی من در کئے منع کن مارا؟ جی ڈی اے اسکول ء دورہ ما کت نہ کنیں؟ جی ڈی اے ء چار مئے استاد، چار استاد تبادلہ کتگ، قابل استاد، باصلاحیت استاد، ٹیچر۔ آیانی اکدا توہین کہ آ کوارٹر ء بیتگاں، پولیس را داتا ڈی جی ء کہ کوارٹر ء خالی کن۔ ادا جی ڈی اے اسپتال ء پشت ء کوارٹر ء پی سی ہوٹل ء میجر وپت کن۔ پی سی ہوٹل ء میجر مئے جی ڈی اے ہاسپٹل ء کوارٹر ء وپت کن، بلے ادا مئے ٹیچر اگہ ہپتگے ء وپسی قیامت کئیت۔ ادا پٹواری کوارٹر ء قبضہ کت کناں، ادا کلرک، ڈن ء کلرک، ادا کوارٹر ء قبضہ کت کناں، بلے ٹیچر ء ہپتگے بھی نہ دے۔ پولیس ء را دے کہ ٹیچر ء توہین کن۔ پدا گوشے ٹیچر قوم بنائینا۔ اچھا، پدا ما ایشانی گوشتہ جی ڈی اے ء کہ اے قابل اساتذہ تو تبدیل کتگاں۔ تو گوشے اسکول، پیرنٹس، والدین مطمئن، طلبہ احتجاج آیاں مطمئن، والدین مطمئن آں، طالب علم مطمئن آں، انجینئر مطمئن نہ۔ کجام انجینئر؟ ملا فاضل چوک انجینئر۔ اے مطمئن نہ۔ بایولوجی ء ٹیچر قابل ایں، فزکس ء ٹیچر قابل۔ اشیا چے ملا فاضل چوک انجینئر مطمئن نہ۔ ما مطالبہ کناں کہ اے چاریں ٹیچر ء بجائے، اے چاریں ٹیچر ء تبادلہ ء بجائے گوادر ء سیوریج ء برباد کنوکیں انجینئراں گوادر ء چہ تبادلہ بکن۔ ملا فاضل چوک ء برباد کنوکیں انجینئراں تبادلہ بکن۔ کمیشن خوریں انجینئرانی تبادلہ بکن۔ قوم ترا اپیل کنگا ایں کہ اے دزیں انجینئراں تبادلہ بکن، تو نہ کنیے۔ ہمے قوم گوشی منی ٹیچراں بیار، ایشاں تو تبادلہ کنے۔ ٹیچر منا بدے تو ڈی جی، ڈی جی صاحب، آ پورا یک فرعون بنت ادارہ سرا۔ بلے ما تئی نام نہ گپتا، بار بار تئی احترام کنے کہ واجہ تو شر بئے تو گپا زیرے، تو شر بئے تو گپا زیرے، تو شر بئے تو گپا زیرے، بلے تو نہ زیرے۔ قابل ٹیچر نہ لوٹے، باصلاحیت ٹیچر نہ لوٹے، ترا دز لوٹی، کمیشن خور۔ انشاءاللہ ما منتظر ایں، ما انتظار کنگا ایں، چیزے ماہ ء بعد اے پورے شہر انتظام حق دو تحریک ء کرا آئیگا ایں۔ چیزے ماہ ء بعد گڑا جی ڈی اے فرعونیت، ادے ادارہانی فرعونیت، ادے پورٹانی فرعونیت، ادے سجے افسرانی فرعونیت۔ انشاءاللہ ادا کہ ٹاؤن ءِ نظام، شہر ءِ نظام، مئے حوالہ بی اب تو تحریک ءِ، ما چاراں جی ڈی اے والا، چتو مئے ٹیچر تب انتظار ایں۔ اگر بل نہ عمل، چون بی ساری ہم ایم پی اے بی رندا چیئرمین بیا۔ انشاءاللہ چیزے روچا بعد، چیزے ماہا بعد، ادے پورے شہر ءِ نظامات، ڈسٹرکٹ گورنمنٹ، پورے نظام حق دو تحریک ءِ دستا کئے۔ انشاءاللہ، انشاءاللہ ما شمے ہمراہی ءَ، قوم ءِ تعاون ءَ، قوم ءِ مدد ءَ ما کمپرومائز نہ کنیں۔ مئے کہ چیئرمین کئے، آئی ءَ را پہلا نصیحت مئے ہمیش ایں کہ کرسی ترا کر مکن، کرسی ترا کور مکن، کرسی ترا کرپٹ مکن، کرسی ترا استیں گنگ مکن۔ اگاں مئے چیئرمین ءِ گپ یکے ءَ نزا، مئے چیئرمین گوں کونسلراں جی ڈی اے دفتر ءِ تالا بندی کن، پبلک ہیلتھ ءِ دفتر ءِ تالا بندی کن۔ گوشی بس انگت تو در نہ دئے، اے وہ پاکستان ایں۔ تو تاکہ وزیر اعلیٰ بہ بئے چاہے ترا دھرنا دئیگی ایں، تا وزیر اعظم بہ بئے، دھرنا، سجیں مسائلانی حل دھرنا، سجیں مسائلانی حل دھرنا۔ انشاءاللہ آخری منی گپ، من تھیٹر والا بھی اتکگ۔ یک روچے شو، دو روچ بچتا۔ باندانا پوشی منی اشائے تقریرا تاریخ ءِ اعلانا کناں۔ باندانا پوشی تقریرا ہما تاریخ ءِ اعلانا کناں، گڑا آ تاریخ فیصلہ کن۔ سئے روچ ما وفاقی حکومتا دا کہ وفاقی حکومت مئے مطالباتاں تسلیم بکن، پریکٹیکل عمل بکن، ٹرالراں بتاچینی، لاپتہ نوجواناں بیاری، بارڈر ءِ بھتہ کوریا ختم بکن، کوسٹ گارڈ ءِ کرا کہ مئے گاڑی یا کائے کہ چیز سامان است آیانا واپس بکن، ایف سی ءِ چیک پوسٹ ءَ ختم بکن، منشیات ءِ اڈہ ءَ ختم بکن۔ اے سجیں مطالباتاں سئے روچ ما دوشی دا، یک روچے شو، دو روچ بچتا۔ پوشی بے شپا تاریخ ءِ اعلان کنیں۔ آ تاریخ گڑا فیصلہ کن جنگ ءِ تاریخ ایں۔ آ تاریخ فیصلہ کن جنگ ءِ۔ نی بے حسی بس ایں۔ مئے مذاق اڑائینگ بس ایں۔ مئے باز صوبائی حکومت ءَ مذاق اڑائینتا، باز کندتا، باز کاکا جتا، باز تفریح کتا۔ نی ما پرامن ایں، ما اگاں ایکسپریس وے ءَ رئیں بھی پرامن، پورٹ ءَ بند کنیں پرامن، چاونی ءَ بند کنیں پرامن، پرامن بند کنیں۔ ما پرامن ایں، ما طاقت ءَ استعمال نہ کنیں، بلے پورے ضلع گوادر ءِ عوام، پورے مکران ءِ عوام، پورے بلوچستان ءِ عوام، پورے پاکستان ءِ مظلوم عوام ءَ ما اپیل کناں کہ پوشی، کل نہ پرسوں، جو تاریخ کا اعلان ہوگا، پورے بلوچستان کے لوگ، پورے پاکستان کے لوگ ہمارا ساتھ دیں، ہمارے ساتھ تعاون کریں۔ 13 دنوں سے ہم بیٹھے ہیں، کوئی بات سننے کے لیے تیار نہیں ہے۔ 13 دنوں سے بیٹھے پرامن، آپ شکوہ کرتے ہیں کہ لوگ اسلحہ کیوں اٹھاتے ہیں، آپ شکوہ کرتے ہیں کہ لوگ کیوں باغی ہوتے ہیں، آپ شکوہ کرتے ہیں کہ لوگ پہاڑوں پہ کیوں جاتے ہیں، آپ شکوہ کرتے ہیں کہ میں مذاکرات کروں گا، میں بات کروں گا، میں بلوچ ناراض بلوچوں سے بات کروں گا۔ ہم تو 13 دنوں سے بیٹھے ہیں پرامن، کوئی ہم مسلح جدوجہد والے نہیں ہیں، کوئی حکومت نہیں ہے، کوئی وفاقی حکومت نہیں ہے، کوئی بات سننے کے لیے تیار نہیں ہے۔ اب ہمارے پاس ایک ہی رستہ بچا ہے، وہ بھی پرامن۔ ہمارا رستہ یہ ہے کہ جو ہمیں بدنام کر رہے ہیں کہ گوادر ترقی کر رہا ہے، گوادر پورٹ کی وجہ سے بیجنگ ترقی کرے گا، گوادر پورٹ کی وجہ سے پاکستان ترقی کرے گا۔ ہم لوگوں کو بتائیں گے کہ جب تک ٹرالر سمندر میں موجود ہیں، جب تک بارڈر میں بھتہ خوری ہے، جب تک کوسٹ گارڈ کے ظلم برقرار ہیں، جب تک منشیات کے اڈے چل رہے ہیں، یہ تاریخ کا اعلان کریں گے۔ اس وقت تک گوادر پورٹ کو چلنے نہیں دیں گے جب تک ہمارے مطالبات پورے نہیں ہوں گے۔ آپ لوگ تیار ہیں؟ شما تیار ہیں؟ شما تیار ہیں؟ شما تیار ہیں؟ اتوارا، ہمے اتوارا صبح 11 بجہ مئے باندات، مئے باندات کیا؟ مئے باندات کیا؟ مئے چکاں۔ مئے باندات کیا؟ مئے باندات نام ءَ یک ریلی ہے اتوارا۔ چکانی، معصومیں چکانی، کہ چکاں بھی وتی بہادر کنے، چکاں بہادر کنے، بہادری ءَ نا تربیت کنے، مزاحمت ءِ تربیت کنے وتی چکانی۔ کہ شما بلوچ چکے، غیرت مند بلوچ چکے، با حیائیں بلوچ چکے۔ مئے باندات نام ءَ اتوار صبح 11 بجہ عمر بن خطاب مسجد پدی زرا اودا چہ ریلی شروع بی۔ تاکہ ادا کہتے شما سجیں وتی چکاں، نماسگاں، ادا ہرچی نماسگاں دستا چست بکن۔ ادا ہر کس نماسگ ہستے۔ از شما نظر نہ کن دستا چست کن۔ شما نماسگ نے؟ سجیں جواب منی کاکا سلیمان نماسگ۔ شاہنواز ءَ دست چست کتو کہ مارا نماسگ ءَ دو ماہ نہ بیت سیر ءَ۔ نماسگاں، چکاں، سجیناں بیارے۔ اتوار صبح 11 بجہ انشاءاللہ۔ کارتے؟ نعرہ بجنے، دو نعرہ جنے، بس شاہنواز اشتاتا۔ چطور نعرہ جنے؟ آواز چون بی؟ آواز۔ اے سی ہوٹل۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دست کمو چستے۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ حق کی خاطر لڑنا ہوگا۔ حق کی خاطر مرنا ہوگا۔ حق، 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 حق۔ تعلیم، تعلیم، علاج، روزگار، حق، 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 حق۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شمئے دیما نی مئے اسٹیج شو چلی۔ مئے فنکار۔